وس الله سبحانه وتعالى بري روان آيت كي اگر خلق خيچ ابوي د صدقو حق دار دي چاله به وركي للفقراء الذين احصروا في سبيل الله صدقي د پار د فقيرانو دي اگر کسان چې بنکړي شوي دي پلار د الله کې من الصدقات للفقراء داغ خلق تي امام ابن كثير رحمه الله چه هجرتي کرو دا اللہ دا پارا راغلو دا اللہ دا رسول صلی اللہ علیہ وسلم خواتا مدینی تا مدینی کی اسیدو او سکار کسبی نو اکثر کم زیگی براتو صوفکی مسیح نبوی کیو اللہ دا خلق حق دار دی جدوی مانے مال بلائی زکر چی دوی زن بن کرده دی پلار دا اللہ کی لار دا اللہ سدا دین کی دین از دا کول دا غیر پار ازن بن کرده دین دا فائدر ہوو تا چی علم او طالب علم بانی خرچه کول دا اوچه تا صدق پده زکر چی دی علم او دی طالب علم زن بن کرده دی پلار دا اللہ کی دا دا نور صدقو خونیشتی نو چی اگر زن بن کرده دی پلار دا اللہ کی ما او تابع بیا ملگرتیا کو دی دنیاوی امورو کی اگر چی اگر اللہ پلار کی زن بن کرده نو نا طول دا اگر پشان کار کولیشی او نا اگر دی عام و خلق و پشان کار کولیشی نو سحل براو باسو دا دس رب مرستا کو زلی جدیس خونیشی که دی چی طول دا پشان زن دین تا وقب کی او دا اللہ پلار کی زن بن کی دا خوب نیشی که دی او دیسیم نیشی که دی چی پلار دا اللہ کی زن بن کرده کار کسبی نیشتی او دتا دی آسمان نا رزق رو لیگی چی اللہ تا من نو سلوارا لیگی نا دیسیم نکی نو اس کیگی بس اللہ منگ توی تاسو پیلا گوئی دا خلق حق دار چی لا يستطيعون ضربا في الأرض طاقتنا لريد سفر كولو بزمككي چرت زیر ازینو دا دین دا پارا زانی وقف کرده نو دوی سفریم نکی بل ملکتم نزی ندا رزق دا پارا بحر تریس وطلی دی نو دا حق دار دی يحسبهم الجاهل أغنياء من التعفف قمان كي بدوي باندي نا خبر إنسان دمال دارانو من التعفف دوجي دزان پاك ساتلونا الله أكبر داخلك دين داري دي نو دا سوال نزان ساتي نو نا خبره او چی تجربه نی نو اگر پی گومان دسه کئی دا مالدار کلب تیو طالب علم وی نی او علم ازی مزیدار گڑی او سپین جوڑی چهوری دا چی تجربه نی او زانی پا زور نا خبره کرده چی گوره برطانیه ولره لیگی که کویت ولره لیگی نو استا عقل کم زی که پروت تی تا دا سڑه پیجنی دسه کئی وی دا خوشی دینی زده کئی او دیکھو جی خلکو تا دین خیئی خانو دا کم زین رالو یوازی سپین جوڑا دلیل پا دی نده چی دا سڑے سده مالدار ہے دا خو اگت دا اگر پیغمبر ویلی دیوی سپین جامعی اگون دے زکی چی دا مزیدار کپڑا دا تیو علم وین پاک صفا گرزی خوشبو استعمال اللہ یرا سی چی دل بسو تن خیئی گوری نا دا دت دا پیغمبر ویلی دی خوشبو لگوا دو تا شریعت ویلی زن پاک ساتا و سڑے سے استعمالی دماغ ور سر عقل چی دماغ عقل زرہ دا استعمال کتا اسی تو خوب ورکنا چی ریلی سڑی دا دی طالب علم دا دا جون تیرولو ترتیب سدے دا غین سڑی تا اندازہ ولگی لکو اس در غپری در طالب علم و علم و چه بدین که مصروف ہے عام سڑے چه زمان گواندی زمان مثال که زمان گواندی دی ما تا پتر چه در سڑے مزدوری نیشی کوری دیو اوزر دراس
کور کی دینا سی زی سحر منزی کی بمینم مسبخینی مینم مزیگری مینم مسخوتنی مینم در هر سز بخپور استر گوینم او اگر بکی پاک صفا گریز و زیم چی یر دل بگوری تنخواه در کم زن رایز در زمان یعنی در خبر دلالت که بودی بانی چی ما در عقل نکار نده اگسته چی سڑی پا کور کی ناسته نوری سه نیشتی هر منزی کی زینما کار لاغه نزی نو دل در کم زن رایز اقراسی خمونگ بوسر و دریگ خمونگ بوسر مرست کهو که نو سڑی کلسکی عقل استعمالی سوچ و فکر کی ذکر اللہ وی ناخبر انسان دلتا جاہل نمورد دکا جاہل ندے چھے علم و سر نہیں جاہل نمورد ناخبر چی ردد حال نا نئی خبر یا تجربے نئی ناغب پی گمان دا مالداران ہو کئی ایدین بلا فائدہ رووتا ایدین بلا فائدہ رووتا کہ غریبوں میں ہو خوی دا مڑو کوا ہر وقت اللہ شکر ادا کوا دا نیچی باس بکی سکی لکا مالداری او کمیس کی یو شپک ٹانکی لگو لی چلی خلکو تسخ کارشا غریب اللہ دی مندی سے جون نسا تھی او بازو تی چیوئے ہاں کار سا کار کار سا کار دے و کار خوب سا و کار تبو چی اللہ پا جڑا نش او راولو لی گی راتا نو دوم را پریاد بو کی چی تبوئے کد اس مکی پا دی مغ غریب دیتا غریب یتیم گرسی او باز آقا دی چی کور کی درک در اوٹھائی نلگی او تدی تپوسی کی سنگ الحمدللہ دا الحمدللہ با دوم را بڑک خلووی تبوئے جی دوست گڑ خوڑلے دا اور آقا لگی اجی تا معلوماتو کی کور کی آقا غریب روٹھائی بن نگی بچیم نهر ناسی موڑ موڑ خوی کوا موڑ زکر جی پا عرش یو دیسی رب دے چی تپی سک گمان کے اقشان دے سرکی پا مخدا وی الحمدللہ ہر سڑیر دی رواج سوک دے توی سنگے یار الحمدللہ ہر سڑیر دی کنی دیر کنی اللہ وی دیر کی او چی تپی منا سدی منگ سر وزا منگ سر دا چی دے سر دی دا بدنم والی زکر جی تپا اللہ دق گمان کے چی نور سر اللہ نرا کئی نو دام چا تا مخ کارکاو نو باز زن پا زور غریب کئی او غریب نئی چی خلق را سرا مرستو کی او غریب دے زن غریب نخ کارکی دے دوانو کی رزمک و اسمان فرق تے داگا دوم درون سڑے دے او پا دے که واقعا دا ابو حریر رضی اللہ عنہ زین تمران اگو یو رز وگی شے ام سخ وگی شے او دیسی وگی شے ام چی دا خیٹ میں بلکل دسی دی املا دی اڈوکی سر دا سرمن لگے دلے و جوخت شیر نوی ما چی اسی چلو کا نوی ابو بکر صدیق رضی اللہ عنہ میں دا منزن بعد را گیر کو جماعت نروو توی موتی چی دیسی دا اللہ با کتاب کی و آیت تے کپا دی میں پوکی نوی ما چی دیو میں کور تا بوزی چی لازو کور تا زو نال تا بروٹی مو کرو تا تا بزد آیتو بیان زگور دی دیس نیچ ویلے جماع روٹی لبوزی داغ دی چی گمان پی خلق دا مالداران ہو کئی ناغو تر آیت اگا مسئلہ بین کرا وگا بی پو انشو اگا آیت وضاحتی ہو تو عمر بن خطاب را گئی وی اگا تیموی چی را عمر دیسی مسئلہ دا اللہ با کتاب کدا با تب بیان نکی وی اگر ابا نیم پو انشو وی دی که رسول سلم را ہوا تو وی چی سنگ زولی دا وی ما تیوی چی ابا حریرہ ویما چی حاضرم یا رسول اللہ رازوی پوشو داگا پرنگ داگا اگا حالات ناکو داگا شاگردانو داگا امتیانو اگا پا دی طول پو دیسی جون خلق تیرے خا دا ہر چا پا مخ کی گیری شکوی کول دا مزن کئی اوزان پا ہر زکی پقیر ملنخ کارا کول دا مزن کئی سپا ستروسا او چی اخیارانی پا دی مومنانو کی اگا با پتا پوشی چی دا سڑے محتاج دے اگوی با دا سرم رست کی او دابم اللہ دا اگوی پا زرون کیا چی چی تا سرم رستو کی زکی چیستا پا اللہ بانی خگو مانتی او دا پا اللہ رو کسو کی چی گرزی بازو با کی تجارت ندے شروع کرے دوم را مالدار دی چی با کی لکپتیان کروڑ پتیان با کیش دی
او بيخي ده غريبانا نو كي سزا بلا الله سدا عمر لدوي دقشن ودق سخا جامو كي غرزي او خلقو تيلا سوني نيوري باغ دير مال كي مالدار نشو مالدار شو بيار ده بچيم ده كار كي حالانكي خ كورشتي خ گاڑشتي خو جوني ده دي ولي ولي بالله بندي گمان خنو او اگر کم نعمت چه اللہ ورکڑا وقی پٹکو اللہ تی اگر نعمت دیسی واغستو دوز دا اللہ ناشنا طریقه دا چی ولو ورکڑی دی اگر نعمت او دا استعمال طاقت ولو نوارکی دا گوری دا اللہ ناشنا طریقه دا یو خیو سلیل سنشی چورلت نوارکی یو ولو ورکی او دا استعمال طاقت ولو بیا نوارکی او بدی من او خیاران خلق پوی تعرفهم بسيماهم تبا في جنيا غويل را فنخوني خانو دا غوي دقا عزت من خلق دا چه حق دار دي دي چه بدوی دي مال ولگی اللہ پیغمبر توی که سوچ پو کیو که نخوني خانو نبیو بیجنی سڑے پیجن دے کی سنگ ما پی مخی مثالوں میں ذکر کوئی تا تیرے سڑی حال معلومی تا تے کور معلومی تا تے مصروفیات معلومی نو نخی نخانی سی واسی ہے وہ چی پا نخو نخانو پا دکم نپوئی گنو اب یا پیس نپوئی لا يسألون الناس الحافا سوال نکی دخلکنا پا ان خطو سرا سوال دخلکنا نکی الحافا لحاف عربی کی کمبلتا ہوئی سادر تا ہوئی نو سنگ چیرا سادر پا دی بدن پورین خطی نو اللہ ویدی سے پتا چا پورین خلیم نو چی مال دارا کمال دارا چا تا سنو ہوئی لیکن بعض سوالگیری خلقو تا ہوئی پیار زمان دا مسئلہ دا دا کل پا کسلی پوریون خلی خود آگا دی چی دوی چا نا سوال نکی نا پا چا پورین خلی دا خلق حق دار دا وَمَا تُنْفِقُوا مِنْ خَيْرٍ فَإِنَّ اللَّهَ بِهِ عَلِيمٍ او اگا چی تاسو خرج کوئی سخ ورشے نو یقینن اللہ پاغی باندی پوہ دے بیائی دتوی ویزے بی پوہ ہے ما نور دتسو ہوئی بار بار دتوی ویزے بی پوہ ہے ویزے بی پوہ ہے ما تا پتر مانا جا جی صرف پہلے معاملت آقا سر ساتا آقا تدار سر پہتا الذین ينفقون اموالهم باللیل والنار حق کسان چی خرج کئی مالون اخفل دشپی او دورزی سر و علانی پپٹا و پخکارا فلهم اجرهم عند ربیم نو دوی ده پارا اجر ده دوی ده پنیز ده رب ده دوی ولا خوف علیهم ولا هم يحزنون او نبی سیر پا دوی باندی او نبی دوی غم جنشی وی ده آیت ده علی رضی اللہ عنہ پا بارکی نازل شوید اغی ورز ده ورزیم صدقه ورکڑا بی ده شپیم ورکڑا بے پا پٹم ورکڑا بے پا خکارم ورکڑا نو اللہ دا آیت نازل کو چی دا مؤمنان و شان دا دے چی دے پا ہر حال کی دا اللہ پلار کی مال لگی دانا چی سب ورزی تا بروتی یا صرف شپیتا یا صرف پا پٹا یا صرف پا خکار پا خکارا پا پٹا دا شپی دا ورزی پا ہر حال کی دا اللہ پلار کی مال لگی اجری دگا دے کم چی دی آیت کی کم چی دی آیت کی ذکر شو او دا یو یو شی اللہ گورا منگل اجر رکھے بیارتو معمولی سے ذہن تمہیں اگر حدیث را گئے پس صحیح بخاری صحیح مسلم کی دے چھے رسول صلی اللہ علیہ وسلم سعد رضی اللہ عنہ تبیلو وی حتی ما تجعل فی فی امرأتک تجھ اخبر خزی لکم انوانی دا روڑی ورکے کن اللہ تعالی بدی مجھے